محبوب دوست سڀني کي السلام عليڪم يا علي مدد حق موجود. ڄاتل سڃاتل آهيون، هڪ ئي ڳوٺ جا، هڪ ئي شهر جا، هڪڙي ئي تر جا آهيون. وڃون پيا ڪنهن ڪم سانگي، دوستن عرض ڪيو ته بابا اسان جو هڪڙو ننڍڙو پروگرام آ، توهان صرف دوستن جي اڳيان اچو، اسان جي شو ۾ هڪڙا ٻه لفظ ڳالهائيندو ته اسان کي مان ملي ويندو. ڪنهن کي محبت ڏيڻ، ڪنهن کي مان ڏيڻ، ڪنهن کي عزت بخشڻ اهو پنهنجو ڌرم آهي يا پنهنجي عادت آهي. هي جيڪي دوست هتي شو پيا ڪن، هي جيڪا ٽڪيٽ پيا هلائن يا هن اسٽيج تي جيڪي ڇوڪريون اسٽيج آرٽسٽ ڊانس پيون ڪن، سچ پڇو ته ائين اسٽيج تي بيهي پرفارمنس ڪرڻ، ڪنهن جي دل کي بهلائڻ، ڪنهن جي تڪليفن کي ختم ڪرڻ، ڪنهن جي روح کي ريجهائڻ، ڪنهن کي ايڏي عزت بخشڻ ڪنهن جي وس جي ڳالهه ڪونهي. هتي بيهڻ اها هڪ وڏي دليري آ. ان سان گڏ مان اهو چوندس. وڏي مهرباني ادا الله توهان کي خوش رکي. وڏي مهرباني اها توهان اها منهنجي عزت افزائي ٿا ڪيو. الله توهان کي بخش خوش ڪندو رب سائين توهان جي عزت بخشيندو مولا سلامت رکندو. بسم الله لک عزت لک عزت الله توهان جي عزت ۾ اضافو ڪندو. وڏي مهرباني وڏي مهرباني. هنن دوستن کي مان ڏيو، هنن دوستن کي عزت ڏيو، هنن دوستن کي عزت بخشيو. هي هتي اچن ٿا، توهان جي آسري اچن ٿا، الله جي آسري اچن ٿا، هت پنهنجو پروگرام ڪن ٿا، هتان مايوس ٿي نه وڃن. جيئن هي توهان کي کلائن ٿا، جيئن هي توهان جي دل کي بهلائن ٿا، ائين هتان توهان جو فرض آهي ته هنن جي چهري تي مرڪ هجي، هي هتان پوء وڃن، هتان مايوس ٿي نه وڃن. پئسا سڄي زندگي ڪمائيندا آهيون، پئسو هٿن جي مر آهي، پئسي جي ڪا به اوقات ڪونهي ڪا، دوستن جي اوقات آهي، عزت جي اوقات آهي، توهان جي حيثيت آهي، توهان جي اوقات آهي، اسان جي عزت آهي، هي هٿن جي مر آهي، اڄ آهي سڀاڻي نه هوندي. توهان جي لاء گستاخ ڪلامي نه ڪئي آ نه ڪبي. گستاخ ڪلامي نه ڪئي آ نه ڪبي. ڪنهن سنڌ جي سلامي نه ڪئي آ نه ڪبي. گستاخ ڪلامي نه ڪئي آ نه ڪبي. ڪنهن سنڌ جي سلامي نه ڪئي آ نه ڪبي. سنڌ ته پنهنجي امڙ آ. هن سان ته ليکو ئي ڪونهي. ڪنهن غير جي غلامي نه ڪئي آ نه ڪبي. مولا سلامت رکي. الله توهان کي خوش رکي. وري پروگرام شروع ٿيندو ويهي توهان پروگرام کي ڏسو. اسان ٻه منٽ ويٺاسين هاڻي وينداسين. آخر ۾. ڪنول گل مان ڪوڪو نه ٿيو آ نه ٿيندو. ڪنول گل مان ڪوڪو نه ٿيو آ نه ٿيندو. بخاريء کان دوکو نه ٿيو آ نه ٿيندو. ڪنول گل مان ڪوڪو نه ٿيو آ نه ٿيندو. بخاريء کان دوکو نه ٿيو آ نه ٿيندو. جيڪو نه مڃي ڌرتيء جي ڌڃ کي لوڪو، اهڙو ٻيو ڪو ڌوڪو نه ٿيو آ نه ٿيندو. جيئي سنڌ. وڏي مھرباني اسان جي پياري ڀاء ڀاء رفيق احمد زھور صاحب جي جنهن اسان کي پنهنجو قيمتي ٽيم ڏنو ۽ توهان کي پنهنجو ديدار ڪرايو اسان سان محبتون ونڊيون توهان سان محبتون ونڊيون وڏي مھرباني ڀاء جي.